کوئٹہ بار ایسوسی ایشن صدر ملک عابد کاکڑ ایڈوکیٹ ہو جنرل سیکریٹری چنگیز ہئی بلوچ ایڈوکیٹ وتی بیانہ بجنی درشان کنانا گوشتگ نو ہیگل پورس ہم بزدگی معلومہ کم شرپ کنگائیں ایگل اسکواڈ کوئٹہ شہری چوک سرا گندگ بند کے وتی موجاں گاراں وتی سنگتاں گوں وش گپیہ لگتگاں آنی تب بھی گڑا راگ وتی معلومہ پریشان کنا کے وتی چکانی ہواریا روگا بند وتی وردی رو پیش دارگی واسطہ ہایا داراں حالانکہ محکمہ نیما چے ہا گوشک بتگاں کہ ایگل پورس ورنہ ہابید افسر سربراہ ایس ایچ او اے فرمانا یا ہائی امرائی کجام ہم ڈیوٹی افسر بیت گڑا آشکی مردمہ چیک کتکاں نہ ہم معلومہ پریشان بکان اسے پیش ہم ایگل اسکواڈ دستہ شریف مردم جنک بتگاں ایگل اسکواڈ والا ہاں شر تربیت دیگ بھی کہ عام معلومہ گوں چھ وڑا پیش آئے گلوٹی موٹر سائیکلاں نشتگاں ترندے سائرنہ چالو کنا راگ وتی موٹر سائیکلاں داراں بہار دیگے وڑا چپیں سوال جست کنا ہم روز دزی ڈونگی ویلام معلوم ڈونگانی دستہ جنک بوگاں نی ایگل فورس ہے چیزا چے فائدہ چست کنگیں ہو عام معلومہ پریشان کنگیں اشاں چے معلوم بیدار بتگاں انتظامیہ ہا ایپسی دور کتگ ہو ایگل فورس جوڑ کتا بلے ایپسی وڑا ایگل فورسا چے ہم معلوم بیداریں شرفدار معلوم کے کم شرپی کنک بوگائیں آیاں گو ظلم بوگائیں قانون نافذ کنوکانی ذمہ داراں چے دست بندی کنا کہ وتی فورس حصلہ بکنے ہاں تہذیب سوچ دیگ بھی